او میرا پتر، میرا کوئی علاج چنڳے ڈاکٹر کوں کراؤ۔ او نہ ہووے میری طبیعت خراب، میں لڳا نہ ونڄاں۔ ابا، تیکوں اتنے ڈاکٹراں کول گھن ڳیا، نہیں توں آرام تھیندا، او مردیں دا مر۔ ابا، میں بھڄدی بھڄدی آئی ہاں، میں آکھیا ابے دی طبیعت دا حال احوال گھن آواں۔ میں سݨیا ابے دی طبیعت خراب ہے۔ شکل کولوں نظردا پئے بھئی ابے دی طبیعت خراب رہ ڳئی کتنے ݙیہاڑیں کولوں۔ اللہ خیر کریسی۔ میری دھی، میری طبیعت ݙاڈھی خراب ہے۔ چلو تیں چنڳا کیتا توں آ ڳئیں پتہ کرݨ۔ بھرا تیݙا تاں او عجیب کم ݙکھائی کھڑے۔ نہ علاج کریندا ہے، نہ کوئی لاہݨی نہ ݙیوݨی، نہ ڈاکٹر کوں گھن ویندا ہے۔ حالات خراب ہن، اللہ وارث ہے۔ ابا، ݙینہہ لہندا پئے، میں وی گھر ونڄݨے۔ اگر تیکوں کہیں چیز دی ضرورت ہووے تاں میں تیکوں آن ݙینی ہاں۔ پاݨی بھرݨا ہووے تاں میں تیکوں بھر کے آن ݙینی ہاں۔ چلو ٹھیک ہے ابا، میں ول گھر وینی ہاں۔ اللہ تیکوں سوہݨی صحت ݙیوے۔ ابا، اڳے میں تیݙی خدمت کوئی نہیں کریندا۔ ایویں بھیݨیں آ ونڄن، باقی ایویں پیو کوں لواوݨ چواوݨ کیتے۔ میرا پتر، بھیݨاں نوں در تے آیاں نوں جھڑکیندا نہیں۔ میں مرساں جے سہی، پتہ نہیں بعد وچ تساں کیا کریسو۔ ابا، بھرا میرے نال کمڑیج نہ توں اتنا، او ڄاݨے بھرا تاں ہے۔ چاچا، چنڳا کیتے ابے کوں پچھݨ آ ڳئیں۔ اے تاں ݙاڈھا بیمار ہا۔ میری دھی، چنڳا کیتا ای۔ ونڄ توں گھر، شام تھیندی پئی ہے۔ اپݨے ٻالاں دا ونڄ پتہ کر، شام تھیندی پئی ہے۔ او ایہا کھنگ گاموں کوں ہئی، اوں اٹھ ݙیہاڑے نہیں تڳے۔ او ہو، میری طبیعت ݙاڈھی خراب ہوندی ویندی ہے۔ ابے تیرے کوں کیا تھیندا ویندے؟ ابے میرے کوں جو تھیندی ویندی ہے۔ اوئے ہوئے۔ اے تاں اللہ کوں حاضر تھیندا پئے۔ ہاں۔ ݙیکھو۔ اوئے ہوئے۔ اوئے اوئے ابا۔ بھتریجا، توں ایویں کر، غسل تاں ہݨ ݙے گھدے سے۔ جی۔ تے اپݨی بھیݨ دو فون کر چا، آ کے منہ ݙیکھ گھنے۔ یار، تساں فون کرو چا۔ اچھا۔ جی۔ فون کریں، میں نمبر ملا۔ میݙا ابا اللہ کوں پیارا تھی ڳئے۔ کاکا، بھرا تیرے کوں کیا تھی ڳئے؟ کل تے ٹھیک ٻیٹھا ہئی، چنڳا بھلا ٻیٹھا ہئی۔ بس ہک نکی کھنگ ماری دی، ݙوجھی نکی کھنگ نہیں آئی۔ اللہ دی مرضی ہے کم یار۔ چاچا، جی۔ میݙا ابا تیرے نال ڳپاں لیندا ہئی۔ جی ہاں۔ کوئی رنجکی ہووے تاں میݙے ابے کوں معاف کر ݙیوائے۔ معاف کیتے، میں معاف کیتے۔ او میݙا کاکا، ابے کوں کیا کیتے؟ پرسوں تاں ٹھیک ٻیٹھا ہئی، تساں دوائی نہ گھدی ہوسی۔ میݙی بھیݨ، اللہ دا مرضی کم ہن، میں تے ٻہوں کوشش کیتی ہے۔ کلمہ شہادت۔ بھائی، نہ، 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 نہ۔ اے منجی رہݨ ݙیو۔ کیوں بھائی، کیوں بھائی؟ ایں ݙیوݨے میݙا قرضہ 8 لکھ روپیہ۔ میں قرضہ گھنساں تے بعد اچ اے دفناوݨ ݙیساں، نہ تاں میں نہیں دفناوݨ ݙیندا۔ یار، میݙے ابے دا قرضہ ݙیوݨا ہی کہیں دا نہیں۔ توں کتھوں آ ڳیا؟ میݙا 8 لکھ روپیہ ݙیوݨے سے، میں پچھے دفناوݨ ݙیساں، پہلے میں نہیں دفناوݨ ݙیندا۔ اساں تاں اڄ تک نہیں سݨیا ایں قرضہ ݙیوݨا۔ میݙا 8 لکھ روپیہ ݙیوݨے، 8 لکھ روپیہ۔ یار، تساں سݨیا میݙے ابے کہیں دا قرضہ ݙیوݨا؟ اساں کوئی نہیں سݨیا بھائی۔ او یار، میݙا 8 لکھ روپیہ ݙیوݨے، تساں آہدے اساں کوئی نہیں سݨیا۔ ہݨ تہاکوں پتہ ہے اساں ہک ٻئے کوں لین دین کیتا ہووے۔ ݙیکھو سئیں، کیا پتہ؟ اے میݙا 8 لکھ روپیہ ݙیوݨے سے بھائی، او تک میں نہیں چاوݨ ݙیندا، جے تک میݙا قرضہ نہ ݙیسو۔ بس، رہݨ ݙیو۔ کوئی نہیں تی ݙیوݨا، بس چھوڑ توں پرتے۔ میݙی بھیݨ، ابے دا قرضے آلا آیا کھڑے۔ میݙے کول روپیے ہی کوئی نہیں۔ ابے دی بھاویں منجی چاوݨ ݙے جے بھاویں نہ چاوݨ ݙے، میݙے کول کشا کوئی نہیں۔ کاکا، ہݨ ابے کوں دفناوݨا تاں ہے۔ اچھا، میں ݙیہدی ہاں کہ میݙی جمع پونجی ہے تاں میں ݙینی ہاں۔ ابے کوں تاں ہݨ دفناؤں۔ میݙی بھیݨ، میں اوکوں آہداں، توں ہی آکھ متاں من ونڄے۔ اے جے تک میکوں قرضہ نہیں ملدا، میں اتھوں کھٹڑی نہیں چاوݨ ݙیندا۔ میݙا بھرا، میں سݨدی آندی ہامی کہ توں ہی میݙے ابے کولوں قرضہ گھنݨے وی۔ توں میݙے ابے دی کھٹڑی چاوݨ ݙے، جیڑھا پیسہ ہے میں ݙینی ہاں۔ او بزرگو، ڳالھ اصل حقائق پتہ ہے کیا ہے؟ ڳالھ حقائق اے ہے، ایندا کوئی ولی وارث نہیں تھیا۔ اوندی ہک دھی ولی وارث تھئی ہے۔ اصل میں ایندا 8 لکھ روپیہ ݙیوݨے۔ سمجھ آئی وے؟ ہݨ میں ایندی دھی کوں 8 لکھ روپیہ ݙیوݨے، باقی میں کہیں کوں نہیں ݙیوݨا۔ صرف میں اے ݙیہدا پیام کہ اصل ولی وارث ایندا کون ہے۔ ٹھیک ہے۔ ایں وجہ توں میں آکھے، اے جتنا ایندا پیسہ ہے، جتنا وی میݙے کول ہے، میں اپݨی ایمانداری نال میں ایندی دھی کوں ݙیساں۔ سمجھ آئی ہے؟ ٹھیک۔ باقی میں ایہو چیک کرݨا ہئی، تساں مہربانی کرو، باقی میں جیڑھا کم کیتے او ناراضگی معاف کراہے، تساں ایکوں چاؤ تے ایکوں دفناؤ۔ بڑی تیری مہربانی۔ بڑی مہربانی۔